بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو اڄ اسان سين اکر جا آواز پڙهنداسين. سين اکر جي آوازن مان لفظ ٺاهينداسين ۽ لفظن جي معنيٰ ڏسي ۽ ان کان پوء وري انهن کي جملن ۾ ڪم آڻينداسين. اچو ته پهرين توهان کي اهي لفظ ٻڌايون جنهن جي لفظ جي شروعات ۾ سين جو آواز ٿو اچي، جنهن لفظ جي وچ ۾ سين جو آواز ٿو اچي، جنهن لفظ جي آخر ۾ سين جو آواز اچي ٿو. اهي آهن، سر، مست، رس. اهي هئا ٽي لفظ. هاڻي توهان کي اهو لفظ ٻڌائبو جنهن جي توهان معنيٰ ٻڌائيندؤ ڪمينٽس ۾. اهو آهي سوتار. سين وا سو تي الف تار ري زبر ر سوتار. اچو ته هاڻي سين جا آواز لکون ۽ سکون. سين سٽ کان مٿي اڌ هوندو آ. ٽي اڙيون هن جون مٿي هونديون آهن. سين سٽ تي هڪ اڙي گولائي هوندي آ هيٺ. مٿان زبر اڙي بس آواز ٿيندو س. سين ٽي اڙيون سٽ تي لکي ٽين اڙيء کي هيٺ گهيلي گول ڪري ۽ هيٺان زير اڙي بس آواز ٿيندو س. سين کي ٽي اڙيون هونديون آهن ۽ مٿان پيش آيس ته ٿيو س. سين کي ٽي اڙيون ڏئي پويان الف ملائبس آواز ٿيندو سا. سين کي پويان واء ڏبو آواز نڪرندو سو. سين کي واء سان گڏ مٿان زبر ايندي ته آواز نڪرندو سو. سين کي واء سان گڏ مٿان پيش ايندو آواز نڪرندو سو. سين کي پويان ي ايندي آواز نڪرندو سي. سين کي ي سان گڏ مٿان زبر ايندي آواز نڪرندو سي. سين کي ي سان گڏ پويان ي سان گڏ هيٺان زير ايندي آواز نڪرندو سي. س، سي، س، سا، سو، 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 سي، سي، سي. اچو ته هاڻي انهن جا لفظ ٺاهيون. زبر جو آواز آهي. س خ ت س خ ت لفظ ٺهيو سخت. وري ان کان پوء آهي زير جو س ج سج لفظ ٺهيو سج. ان کان پوء آهي پيش جو آواز س ٽ لفظ ٺهيو سٽ. ان کان پوء آهي مند جو سا او همزو آ او سائو. وري ان کان پوء آهي واء وارو سين وا سو همزو زير اي هڻي پيش هڻ سوئڻ. ان کان پوء آهي ان کان پوء آهي واء وارو زبر وارو سين وا زبر سو دال زبر د هڻي پيش هڻ سودڻ. وري ان کان پوء آهي سين وا پيا سو تي پيش ت سوت لفظ ٺهيو سوت. ان کان پوء آهي ائين سي جيم زبر ج سيج سيني سي جيم زبر ج سيج. ان کان پوء آهي زبر وارو سي زبر سي نون زبر ن سين سين ي زبر سي نون زبر ن سين. ان کان پوء آهي سين ي زير سي سين ي زير سي ري زبر ر خي زبر خ سيرخ. اهي هئا اڄ جا لفظ. اهي آهن. سخت، سج، سٽ، سائو. سوئڻ، سودڻ، سوت، سيج، سين، سيرخ. اچو ته هنن کي جملن ۾ ڪم آڻيون. پهرين آهي سخت معنيٰ مضبوط. هيء ڪاٺ ڏاڍو سخت آهي. سج، سج اڀرندو آهي ته ڏينهن ٿي ويندو آهي. وري ان کان پوء آهي سٽ، سٽ ڪتڻ گهرجي. وري ان کان پوء آهي سائو، گاهه سائو آهي. سوئڻ، اسان کي ان سوئڻ گهرجي. وري ان کان پوء آهي سوت. سوت معنيٰ انچ جو ڏهون حصو هوندو آهي ماپ جي حساب سان. هيء پين ويڪر ۾ سوا سوت آهي. وري ان کان پوء آهي سيج. سيج معنيٰ گهوٽ جي لاء بسترو ٺهيل هوندو آهي، ان کي سيج چئبو آهي. هيء سيج گهوٽ جي آهي. سين، سين معنيٰ صدا. فقير هزار جي سين هنئي آهي. سيرخ، سيرخ لفظ جي معنيٰ آهي سوڙ. هيء سيرخ 5 ڪلو ۾ ٺهي آهي. هي هئا اڄ جا سين اکر جا لفظ ۽ انهن کي جملن ۾ ڪم آندوسين. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا.